السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، خیریت ہے؟ کل دی ہک ویڈیو جوان ڳئے ساݙے در تے، اتھائیں ونڄ تے ویڈیو ونڄ کے بݨائی ہے۔ جیڑھے بندے دا ڳالھ قصہ ہئی، او بندے ساݙی عزت وی کریندن، سارا کجھ کریندن۔ ہݨ وی ساݙے کولوں ویساں کھڑن تاں او آہدن، سردار صاحب، ساݙا کوئی تنازعہ کوئی نہیں تیݙے نال، اساں اپݨی مرضی نال ڳئے ہیں، سارا کجھ ہے۔ اے بندہ ساݙے بارے برا بھلا الائے سی، غلط الفاظ استعمال کیتن سی۔ بہرحال، ایں چنڳا نہیں کیتا۔ اللہ چنڳائی کریسی، ہر بندہ ہکو جیہا وی کائنی، کیا سمجھے وے؟ تے ایں شے دا اللہ چنڳائی کریسی، مسئلہ کائنی۔ توں اوکوں آکھ، میݙے ویڈیو دے ذریعے او تئیں پیغام وی پڄ ویسی۔ اوکوں آکھ، توں مچھیں کپیں، توں ڳت وی کپیں، توں نک وی کپیں، توں ولا سلامت ول ونڄیں۔ اللہ چنڳائی کریسی۔ میں اپݨی برادری کوں، اپݨے دوستیں کوں، سارے کوں ہٹ کے میں کل دا، میں کہ کوئی بندہ ویڈیو نہ بݨاوے ایندے خلاف۔ اللہ خیر کریسی، چنڳائی تھیسی۔ میں اتھاں ہوواں، تیݙا حق بݨدا، توں آویں میݙے در تے۔ جو نہ میں آیا کھڑاں، آ ساݙے نال فیصلہ کر، یا ساݙے تیݙا کر آلا تھیندا۔ ولا ݙیکھاں تیݙا حق بݨدا۔ توں اتھائیں رہ ڳئی، اگر توں اجرا جوان ہوویں، توں اتھائیں ساکوں ہکل چا ݙیویں ہا، توں اتھائیں رہ ڳئی، توں ہݨ ڳئی۔ توں اتھائیں ہکل چا ݙیویں، میں آیا کھڑاں تیݙے در تے۔ ولا ݙیکھاں توں سلامت ول ونڄاں، پتہ لڳ پویا۔ اللہ چنڳائی کریسی انشاءاللہ تعالیٰ۔ میݙا اے ویڈیو تے اے پیغام ہے، جیڑھے تیں الفاظ لائن، میں تیکوں نہیں پیا لڳا۔ توں میݙی لیول they وی نہیں ویں، توں میݙے برابر دے وی نہیں ویں۔ میݙے برابر دا بندہ کوئی ڳول آ، ایویں میݙے برابر دا بندہ ڳول کے جیڑھا ڳالھ کریسی، پچھے ݙیکھاں، اوندے نال میں ڳالھ وی کریساں، سارا کجھ کریساں۔ چنڳا مسئلہ کوئی نہیں، اللہ چنڳائی کریسی۔ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ پہلے ویڈیو سݨو، اے ساݙا جوان ویڈیو پاتی پئے۔ سال بابا وے کھوسے نہیں مردے، توں فکر نہ کر، میں مر ویساں، ٻئے پچھوں اٹھسن۔ بس۔ اور ادا اے ساݙا جوان ویڈیو پاتی پئے، جیڑھی کھوسے ساݙے ویڈیو پئے تھے، اساں پہلے سݨیے تھے ڳالھ دا، ساکوں ارمان تھئے۔ لنگاہ کوں اساں عزت ݙتی ہے، پورے علاقے والے جیڑھی غریبیں دی ہمدردی کریندے۔ اوں کھڑ کے کھوسے نال زیادتی چا کیتی ہے۔ تے ہݨ اوکوں رزلٹ ملسی۔ بخش کھوسہ، توں جیرلے تیݙا دل آکھے، توں حکم کریں، اساں تیݙے نال ہیسے۔ پہاڳاں دے جتی کھوسے ہن تیݙے نال ہن۔ توں اݙوں متاں کوٹ چھٹے کے بندے رلائی آویں، توں کلہا دا کلہا آویں، پہاڳاں اچ 500 کھوسہ ہے۔ چھوہر ودن نوجوان، توں حکم کریں۔ اے سارے بندے ݙیکھ ڳئن، توں اے سارے تیݙے نال ہن، سارے۔ بخش کھوسہ، اساں تیݙی سپورٹ اچ ہوں۔ جتی ٻیٹھے نے سارے کھوسے ٻیٹھن اور تیݙے نال ہن، توں حکم کریں۔ جیڑھے ویلے دل آکھی ساکوں سݙیسیں، اساں آوسوں پیا تاں کھوسے پورے بوچڑے والے، پورے پورے کھوسے اساں تیݙی سپورٹ اچ ہوں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، اڄ ݙوجھی تریجھی ݙیہاڑ ہے، سوشل میڈیا دے اتے میں ݙیہدا پیاں کہ ہک کھوسہ نوجوان جیں محبوب لنگاہ دے گھر دے اڳوں ویڈیو بݨا کے تے اس کوں دھمکیاں ݙتیاں۔ اس دے مقابلے دے وچ ولا جواب ݙیوݨ واسطے محبوب احمد خان لنگاہ صاحب وی ویڈیو بݨا کے تے اپلوڈ کر ݙتی ہے۔ ہݨ اتھاں آ کے جیڑھے کھوسہ برادری دے جوان ہن، انہاں کوں غصہ ہے، او وی ویڈیوز بݨیندے ٻیٹھن۔ تے جیڑھے اوندے پرستار ہن سردار محبوب احمد خان لنگاہ صاحب دے، او وی ویڈیو بݨیندے ٻیٹھن۔ ڳالھ اے دوستو بھئی یار، اے کم اچھا نہیں ویڈیو بݨاوݨ والا۔ چلو تساں تاں ݙوہاں ہک ٻئے دی ویڈیوز بݨائین، جیڑھے ٻئے ہک ٻئے دے دوست، یار دوست ہن، او وی ویڈیو بݨا کے ہک ٻئے کوں دھمکیاں ݙیندے ٻیٹھن۔ اے کوئی نقصان تھیسی ٻہوں وݙا۔ اڳے سوشل میڈیا تے بھائی جان تھوڑے نقصان تھئے پئے، اڄیں کوئی مزید نقصان دی ضرورت ہے۔ ہݨ آخر جیڑھا او کھوسہ نوجوان بخش کھوسہ جیں محبوب خان لنگاہ دے گھر دے سامݨے کھڑو کے ویڈیو بݨائی ہے، میں او الفاظ اتھاں نہ دہراوݨا چاہندا، میں کہیں دی دل آزاری نہ کرݨا چاہندا۔ آخر اس جوان کوں جیڑھا کھوسہ فیملی نال تعلق رکھدا ہے، اتنی کوئی زیادتی تاں اوندے نال تھئی ہے نا کہ او مجبور تھی کے تے ویڈیو اس بݨائی ہے۔ نہیں تاں ایویں کوئی کہیں دے گھر دے اڳوں ونڄ کے دھمکی ݙے کے ویڈیو نہیں بݨیندا۔ آخر کوئی اوکوں تکلیف ہئی تاں اس ونڄ کے ویڈیو بݨائی ہے نا۔ تاں اتھاں سردار محبوب خان لنگاہ صاحب ماشاءاللہ ٻہوں سمجھدار ہن تے لوکاں دے مسئلے مسائل حل کریندن۔ لوکاں دی صلح کراوݨی ہوئے تاں اے پیش پیش ہوندن۔ تے اتھاں انہاں کوں تھوڑا جیہاں صبر و تحمل دا مظاہرہ انہاں کوں وی کرݨا چاہیدا ہے کہ اے تھوڑا جیہاں غور کرن نا بھئی آخر اے جوان جیڑھا اڄ میݙے دروازے تے دھمکی ݙیوݨ آیا کھڑوتا ہے، اے کیوں آئے؟ اس the reason کیا ہے؟ اگر سردار صاحب کول کوئی اوندے نال زیادتی تھی ڳئی ہئی تاں اس دا ازالہ وی ممکن ہئی، اس دا ازالہ کر سڳدے ہیں۔ ہݨ جیڑھے جوان اتھاں ونڄ کے ویڈیو بݨائی ہے، میݙے حساب نال اے وی کوئی مناسب نہیں۔ کیونکہ گھر دے وچ تاں عورتاں وی ہوندیاں ہن، گھر دے وچ ٻچے وی ہوندے ہن۔ کوئی بندہ کہیں دے گھر دے اڳوں جیڑھے دھمکی والی ویڈیو بݨاوے، دہشت پھیلدی ہے۔ او گھر والے خوف زدہ تھی ویندن دوستو۔ انہاں چھوٹے ٻچاں دا یا خواتین دا کیڑھا قصور ہے جو کہیں دے گھر دے بوہے دے اتے ونڄ کے بندہ دھمکی والی ویڈیو بݨاوے؟ اے وی تاں کوئی مناسب ڳالھ نہیں نا۔ تے ݙوجھا، جیڑھے دوست ݙوہاں پاسوں سپورٹر ہن، جیڑھے ویڈیوز بݨیندے ٻیٹھن، او اوندے حق اچ بݨیندے ٻیٹھن، او اوندے حق اچ بݨیندے ٻیٹھن۔ اے وی تاں ایویں سمجھو بھئی ہک ٻلدی ہوئی بھا کوں پھوکے ݙیندے ٻیٹھن، اس کوں بھا کوں بھڑکیندے ٻیٹھن۔ حالانکہ اے ݙوہاں برادریاں دے، میݙے واسطے ݙوہیں برادریاں قابل احترام ہن۔ تے میں تاں ایہا ݙوہاں برادریاں کوں آکھساں کہ یار، ہر مسئلے دا حل اے گولی نہیں ہوندی، ہر مسئلے دا حل دھمکیاں نہیں۔ کوئی وی مسئلہ اگر حل کرݨا ہے، اے گفت و شنید نال حل تھی سڳدا ہے۔ ساݙی ہݨ علاقے دے معززین کول ساݙی گزارش اے ہے کہ اڳے ایں سوشل میڈیا دے اتے اے پنگے پوزے نال ٻہوں نقصان تھیا پئے۔ اساں دے مزید نقصان نہ تھیوے۔ علاقے دے لوکاں کول ساݙی گزارش ہے کہ اے اپݨا کردار ادا کرن، انہاں دا کوئی صلح آلی جیڑھا نا لائن کرن۔ ݙوہیں برادریاں طاقتور ہن تے ماشاءاللہ کھوسہ برادری وی طاقتور ہے تے لنگاہ برادری وی طاقتور ہے۔ تے اساں تاں ایہا چاہندے ہیں بھئی کوئی وݙا نقصان نہ تھیوے۔ اڳے سوشل میڈیا دے ذریعے ٻہوں نقصان تھئے پئن۔ دوستو، جیڑھے دوست بھرا ویڈیو بݨیندے ٻیٹھے وے، کجھ کھوسہ برادری دے حق اچ بݨیندے ٻیٹھن تے کجھ لنگاہ برادری دے حق اچ ٻیٹھے بݨیندن۔ انہاں کول وی ساݙی گزارش ہے کہ تسیں تھوڑا جتنا ہتھ ہولا رکھو یار۔ ہݨ اگر میں کہیں کوں دھمکی ݙتی کھڑوتاں، میکوں مختلف ویڈیو دے اتے یار دوست ویڈیو بݨاون کہ اساں تیݙے نال ہیں، اساں تیݙے نال ہیں، دٻ کے رکھ، میݙا حوصلہ ودھ ویسی۔ میں آکھساں یار میݙے نال اتنے جوان انوں ہن، ایں پاسوں اتنے جوان کھڑوتن، میں تاں شیر ہاں۔ لیکن یقین کرو جیڑھے مشکل وقت آندا ہے نا، ایہے یار دوست سڄݨ آہدن یار بڑا غلط کم تھی ڳیا، بڑا غلط کم تھی ڳیا، انج نہیں تھیوݨا چاہیدا۔ اس ٹائم ایہے یار دوست وی نیڑے نہیں کھڑدے۔ تو دوستو، اپݨا اپݨا کردار ادا کرو، اس اڳ کوں اتھیں ٻجھاوݨ دی کوشش کرو یار۔ محبوب خان لنگاہ وی ہک نائس آدمی ہے۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ کل ملسوں انشاءاللہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔